دوستاں کی السلام علیکم۔ حسب روایت آغاز کرساں اپنے استاد محترم جناب چوہدری مشتاق عاصی صاحب، رجور آزاد کشمیر والے نے شعر توں۔ جناب لکھنے دا نے کہ کدھر گیا جوانی دا جوش دساں، کدھر گیا جوانی دا جوش دساں، زور برق رفتار دا کدھر گیا؟ متھے اتے سی جیڑا یار سجدا، کنڈل زلف کلمار دا کدھر گیا؟ زردی چہرے تے قبضہ جما بیٹھی، رنگ لال رخسار دا کدھر گیا؟ کدھر گئی آواز مشتاق شیریں، جادو تیری گفتار دا کدھر گیا؟ ہم حسب دستور، حسب روایت، اپنے استاد محترم چوہدری مشتاق عاصی صاحب، سرسہ رجور نال جناب نا تعلق، انہاں نی لکھی ایک گل۔ باغ میرے، باغ دشت میری، کردی پھردی فغاں ویرانے اندر۔ گزر دکھاں وچ گئی حیات ساری، درداں مسکن کر رکھیا دیوانے اندر۔ سمجھی مہر، باغ میرے، باغ دشت میری، کردی پھردی فغاں ویرانے اندر۔ گزر دکھاں وچ گئی حیات ساری، درداں مسکن کر رکھیا دیوانے اندر۔ سمجھی مہر میں دوستاں دشمناں دی، جنہاں سدا ہی رکھیا نشانے اندر۔ میں تاں خاک ہو جاساں مشتاق عاصی، میری یاد رہ جاسی زمانے اندر۔ اے تے شعر دا خیال ہے، لیکن اساں نی دعا ہے کہ انہاں نا سایہ ہمیشہ اساں سر قائم رہے، کیونکہ اے جڑیاں اساں بستیاں یا کٹھے ہوئے نے، اے اہل علم اہل ادب نے معمولے ملے نے۔ اگر اہل علم اہل ادب میں دعوت دینا ظہور قریشی صاحب، جناب اسٹیج تے آ جاؤ، موسٹ ویلکم جی آیاں نوں جناب صاحب، بسم اللہ جی۔ صلی علی رسول الکریم، اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میرے انتہائی قابل قدر اج نی محفل نے مہمان خصوصی جناب جہانزیب عباسی صاحب، راجہ اخلاق صاحب، احسان اللہ قریشی صاحب، اج نے پروگرام نے بانی سرپرست اعلیٰ جناب فخر دوستاں جمیل کیانی آف رقہ، فخر تھانہ چوہدرا جناب چوہدری شجر حیات صاحب، اساں نے بڑے بھائی، بہت ہی عزیز اساں نے چوہدری غلام صمدانی، رئیس آف مندرہ، کامران قریشی آف تک پڑی، اور اساں نے بھائی رفاقت چٹھا، جنہاں نا تعلق اسلام آباد نال آ۔ بزم وچ موجود تمام شعراء کی اور پنڈال وچ موجود تمام دوستاں کی بندہ ناچیز کی طرفوں السلام علیکم اور یوم پاکستان بہت بہت مبارک۔ ٹائم نی کمی نی وجہ نال مختصر گلاں کرساں، مشاعرہ ویسے ختم ہوئی گیا عابد صاحب تو بعد، لیکن بطور حاضری حسب روایت استاد محترم جناب چوہدری مشتاق عاصی صاحب، فرزند کشمیر، شہر رجور، جناب بڑی سادہ جی گل اور اکثر و بیشتر محفلاں وچ میں پڑھنا رہیا، بڑی سماں قبول گل کہ کدھر گیا جوانی دا جوش دساں، کہ جس ویلے بندہ ایک سٹیج ہونا، بچپن، لڑکپن، جوانی تے بڑھاپا۔ تے جس ویلے بندہ بڑھاپے چ اسنا تے چوہدری صاحب اس ویلے جوانی یاد اسنی۔ تے اپنے آپ نال مخاطب ہونا تے آنا کہ کدھر گیا جوانی دا جوش دساں، زور برق رفتار دا کدھر گیا، متھے اتے سی سجدا یار جیڑا، کنڈل زلف گلمار دا کدھر گیا۔ راجہ جی، زردی چہرے تے قبضہ جما بیٹھی، رنگ لال رخسار دا کدھر گیا، تے کدھر گئی آواز مشتاق شیریں، جادو تیری گفتار دا کدھر گیا۔ اساں نے خطے نے راجہ اخلاق صاحب نی چاہت پر کوئی ایک دو گلاں۔ سب تو پہلوں استاد محترم جناب چوہدری مشتاق عاصی صاحب، جناب نا تعلق رجور آزاد کشمیر نال، انہاں نے شعر کہ عقل عاجز، عقل عاجز احاطہ نہیں کر سکدی اس شاہ خوبان دیاں خوبیاں دا۔ رب ام الکتاب وچ ذکر کیتا نبی ناطق قرآن دیاں خوبیاں دا۔ نبی مرسل کر گئے اعلان صدقوں، اس سخی سلطان دیاں خوبیاں دا، میں غلام کی کرساں مشتاق دسو، ذکر نبی ذیشان دیاں خوبیاں دا۔ سبحان اللہ۔